I send you the question answer for the question. Okay, let me check your answers. Okay. في فصل هذا الهوار، في فصل الخريف، كيف ذلك السماء تمطر الآن؟ أين ترك البيت؟ ترك. So what did you write here? Just I don't have this. The page is not. Oh, yeah, here, inshallah. This is the taraktuhu fi sharikati. What is the meaning of this? Taraktuhu, yani I left my metaf in the I sharikat left it in the company. company. Yes. But in the question, he is asking you, where did he leave the coat? So in the answer, we need, he left in the company, not I left. So taraktuhu. Taraktahu. How? Taraktahu. Yeah, taraktahu. Na, taraktahu taraktahu. Listen, fi listen, sharikati. listen. Listen. Yeah. Taraktahu. Tahu. Do you see the spelling? Yeah. Tarakahu. Tarakahu. Yeah. Not taraktuhu. Yeah. Tarakahu. Go Okay, ahead. yeah. Tarakahu. Aina tarakal mizalla? Where did he leave the umbrella? Again, you have written taraktuha. What is the correct one? Taraktaha. The correct one is taraka. Taraka fissayara. Tarakaha. He left Tarakaha. it. Oh, tarakaha. Maza shariba fil bayt fil shaydan. الوحدة العاشرة 10th unit الجو the weather الدرس الثالث والثمانون 83rd lesson الحوار الثاني second dialogue انظر واستمع واعد look and listen and repeat حسان السلام عليكم يا بدر peace be upon you O Badr أنا حسان I am Hassan. أتكلم من لندن. I am speaking from London. بدر وعليكم السلام يا حسان. Peace be upon you too, Hassan. كيف الجو في لندن? How is the weather in London? الجو بارد في لندن. The weather is cold in London. هذا فصل الشتاء. This is the winter season. كم درجة الحرارة في لندن? How much is the temperature in London? تحت الصفر. Below zero. كيف الجو في الرياض? How is the weather in Riyadh? كان الجو حارا. The weather was hot. وهو الآن معتدل. And now it is moderate. كم درجة الحرارة في الرياض? How much is the temperature in Riyadh? درجة الحرارة 20. Temperature is 20. هل ستقضي العطلة في لندن? Will you spend the holidays in London? لا. سأقضيها في تونس. إن شاء الله. No. I will spend them in Tunisia if Allah wills.
Let me write this Okay. diagram. Okay. وحدة العاشرة. وحدة العاشرة. الجو. الجو. الدرس 83. الدرس 83. الحوار الثاني. الحوار الثاني. انظر واستمع. انظر واستمع. السلام عليكم يا بدر. السلام عليكم يا بدر. أنا حسان، أنا حسان، أتكلم من لندن، أتكلم من لندن. وعليكم السلام، كيف الجو في لندن؟ وعليكم السلام، كيف الجو في لندن؟ الجو بارد في لندن. الجو بارد في لندن. هذا فصل الشتاء. هذا فصل الشتاء. كم درجة الحرارة في لندن؟ كم درجة الحرارة في لندن؟ تحت الصفر. تحت الصفر. كيف الجو في الرياض؟ كيف الجو في الرياض؟ كان الجو حارا وهو الآن معتدل. كان جو حارا وهو الآن معتدل. كم درجة الحرارة في الرياض؟ كم درجة الحرارة في الرياض؟ درجة الحرارة 20. درجة الحرارة في 20. هل ستقضي العطلة في لندن؟ هل ستسقي العطلة في لندن؟ ستقضي العطلة. هل ستقضي العطلة في لندن؟ لا، سأقضيها في تونس إن شاء الله. لا، لا، سأقضيها في تونس إن شاء الله. Now read and translate this one. Okay. It is a peace be upon you. Assalamu alaikum. I am a Badr. I am Ana Badrun. Yasini. I am Yasini. Anna. I am speaking from America. Okay. Ana Yasini. Ana takallumu من أمريكا. أتكلم. أتكلم من أمريكا. Okay. And peace be upon you too. وعليكم السلام. يا أستاذ, how is the weather in in Pakistan? وعليكم السلام يا أستاذ, كيف الجو في الباكستان؟ Here, the second person is asking you, how is the weather in America? Oh, how is the weather in America? Yeah, the weather is الجوار بارد في أمريكا. الجو بارد في أمريكا. الجو بارد في أمريكا. هذا فصل الشتاء. How much? كم درجة الحرارة في باكستان؟
تحت how much is the temperature in انظر هنا. temperature تحت الصفر. لا لا 22. Look here. Okay, Temperature is درجة الحرارة is 22. كيف الجو في الرياض في الأمريكا؟ كان الجو بارد وهو الآن معتدل. how much المفردات الأرض نصف اوكي مستوي وعيد. الوحدة العاشرة الوحدة العاشرة الجو الجو. الدرس الثالث والثمانون الدرس الثالث وثمانون المفردات المفردات. حار حار بارد بارد معتدل معتدل. فصل الشتاء فصل الشتاء يتكلم يتكلم. درجة الحرارة درجة الحرارة تحت الصفر تحت الصفر يقضي يقضي. أجيبني الأسئلة باختصار. Answer the questions in brief. أين حسان؟ Where is حسان؟ حسان هو في لندن، هو في لندن. أين بدر؟ بدن في الرياض، كم بدر في درجة الرياض، حرارتي في الرياض؟ في الرياض 20 درجة، درجة الحرارة 20. درجة الحرارة 20. كم درجة الحرارة في لندن؟ في لندن تحت الصفر، كيف الجو في لندن؟ بارد، كيف الجو في الرياض؟ حارة، معتدل. معتدل، أوكي معتدل. من سيقضي العطلة في تونس؟ Who will spend the holidays in Tunisia? His name was Badr. الوحدة العاشرة الجو the weather. الدرس الرابع والثمانون 84th lesson. الحوار الثالث third dialogue. انظر مستمع واحد look and listen and repeat. خالد الجو معتدل هذه الأيام. The weather is moderate these days. هذا فصل الربيع. This is the spring season. الحمد لله thanks to Allah. ذهب الصيف the summer has gone. وذهب الحر and the heat has gone. وذهب الشتاء and the winter has gone. وذهب البرد and cold has gone. أين نقضي عطلة الأسبوع؟ Where will we spend the weekend? نذهب إلى الشاطئ. We will go to the beach. الشاطئ بعيد. نذهب What is إلى شاتي؟ شاتي sorry. نذهب إلى الشاتي بيتش. بيتش شاتي بيتش اوكي الشاطئ بعيد. The beach شاتي is بعيد far. نذهب إلى البر. Let's go to the land. هذه فكرة طيبة. This is a nice idea. نذهب إلى البر. Let's go to the land. سأحضر الخيمة والسجادة. I will bring
the tent and the rug. سأودِّرُ الطعامَ وَالشَّرَابَ. I will bring the food and drinks. أسرتي ستحضرُ معي. My family will come with me. وأسرتي ستحضرُ معي أيضاً. And my family will come with me as well. Let me type this dialogue. الجو. الجو. الدرس الرابع والثمانون. الدرس الرابع والثمانون. الحوار الثالث. الحوار الثالث. انظر واستمع. انظر واستمع. الجو معتدل هذه الأيام. الجو معتدل هذه الأيام. هذا فصل الربيع. هذا فصل الربيع. الحمد لله. ذهب الحمد الصيف. لله. وذهب الحر. ذهب الصيف. ذهب الصيف وذهب حر. وذهب الشتاء وذهب البرد. وذهب الشتاء وذهب البرد. أين سنقضي عطلة الأسبوع؟ أين سنقضي عطلة الأسبوع؟ نذهب إلى الشاطئ. نذهب إلى الشاطئ. الشاطئ بعيد. نذهب إلى الشاطئ البر. بعيد. نذهب إلى البر. هذه فكرة طيبة. هذه فكرة نذهب طيبة. إلى نذهب إلى البر. سأحضر الخيمة والسجادة. سأحضر الخيمة والسجادة. سأحضر الطعام والشراب. سأحضر طعام وشراب. أسرتي ستحضر معي. أسرتي ستحضر معي. أسرتي ستحضر معي أيضا. أسرتي ستحضر معي أيضا. هذا أرز. هذا رجل أرز. يقرأ. بنت وجواد. المرأة يقرأ. الرجل يقرأ. الرجل يقرأ. الرجل يقرأ. الرجل يقرأ. البنت يكتبن. Wrong answer. البنت البنا البنت تكتب. البنت تكتب. يس. البنت تكتب. الرجال يشربون. هما يأكلان شطائر. هما يطبخان. هما يأكلان شطاعة. هما يأكلان شطائر. هما يأكلان شطائر. يأكلان شطائر. الطفلان الطفلان يسبحان. Wrong answer. No, it's not wrong answer. There is a الطفل تجري. الطفلة تجري. الرجل يجري. الولد يمشي.
أهما نائمان. هما نائمان. أهما نائمان. هي نائمة. هي نائمة. هي نائمة. الولدان لديهما ماء. الكلب لا يجري. البنت لا تقود. هما طبخان. هو نائم. هو نائم. هو نائم. هو نائم. كتابان. البنت يجري. تمشي. البنت تمشي. جواد. جواد. هو يقود السيارة. الولد يجري. الولد يجري. هن يسبحن. هن يسبحن. هي تطبخ. هي تطبخ. هي يقرأ. تقرأ. تقرأ. هي تقرأ. تقرأ. البنات يكتبن. بنات يكتبن. يكتبن. المرأة تقود السيارة. تقود سيارة. هي تسبح. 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 النساء. النساء يسبحن. يسبحان. هم يأكلون. هم يأكلون. راشد. وداعا. وداعا. صحيفة. هو يقرأ. هو يكتب. يكتب. دراجة. رجلان و رجلان ونساء. ونساء. الطفلان. طفلان. هي صفراء. كتاب. كتاب. ماذا يفعل الولد؟ كتاب. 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 الولد والرجل هما يشربان ماء. children. البنات. الأطفال يشربون. يشربون. الرجال يشربون. الرجال يشربون. لديه كتب. البنات يكتبن. هي تطبخ. لديه كتب. لديها كتب. لديه. لديه كتب. راشدان. السمكة تسبح. هم يأكلون, يأكلون بيضا. الولد يقرأ. هم يأكلون بيضا. هم يأكلون بيضا. هم يأكلون بيضا. دراجة. تاني. كتب. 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 الراشد يقرأ. الراشد. الراشدون.
هو يجري. هو يجري. هما هما لا نائمتان. يموتان. طفل. طفل. كتون. هي يقرأ كتاب. تقرأ. تقرأ، سوري أستاذ. خبز وماء. هو يأكل. هو يأكل. امرأة تش يأكل. المرأة تأكل، سوري، تأكل. تأكل. شتيرة وحليب. شطيرة وحليب. أطفال، أطفال، children. لديها سمك. لديها سمكة. هما هما يسبحان. هما يسبحان. الراشدون يجرون. We will stop here and next time, inshallah, we will continue. Okay. Okay, جزاك الله جزاكم الله خير. وياكم مع السلامة.